زرمبش۔ دوشنبے، اپریل ءِ 20، سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی ءِ توار انت۔ چہ ریڈیو زرمبش ءَ ہالاں گوش دار ات۔ چہ درساں پیش رودرتکی بلوچستان۔ پاکستانی لشکر ءَ چہ کولواہ ہنکین ءِ میتگ بدرنگ ءَ گوں چک ءُ جنین ءَ ہوار دو شیرمچیں زہگ ہم آوار جتگ۔ بدرنگ ءَ پاکستانی لشکر ءَ لوگی ءَ بیڑ برتگ ءُ مریم گوں آئی ءِ چار چک اسد، ماہل، گوہر ءُ مہلب ءَ آوار جتگ انت۔ چہ دگہ گسی ءَ رضائی گوں آئی ءِ جنین ءُ سہ زاگاں پاکستانی لشکر ءَ دزگیر کرتگ۔ رضائی ءِ چکانی تہا کسان سالیں پیر بخش ءُ دو 9 ماہی جاڑیں ننک گلشن ءُ شراتون گون انت۔ آوار جنگ ءَ پد دوئیں کہولانی مردم داں سئے روچاں لشکری بنجلاں دارگ بیتگ انت ءُ یکشنبہ ءِ روچ 19 اپریل 2020 ءَ ماں ہوشاپ ءَ پاکستانی لشکری بنجل ءَ برگ بیتگ انت۔ جاؤ ءِ کلگ سورگر ءِ کوہاں پاکستانی لشکر ہلکانی سرا گوں بہلگرداں تیر ءُ بمب گوارگا انت۔ گوں ریڈیو زرمبش ءَ گپ جنان ہما دمگ ءِ مردمی ءَ گوشتگ، مارا ہال رسگا انت کہ بلوچستان ءِ کوہی ہلکاں پاکستانی لشکر روگ ءُ ہلک ءِ نندوکیں مردماں گوشگا انت کہ چہ ہلکاں بہ لڈ انت ءُ میتگاں برو انت۔ لشکر مردماں بیہار دئیگا انت کہ اگاں کسے آیانی گپ ءَ مہ زیریت، آیانی سرا بمب گواری کنگ بیت۔ بنشون ءِ ردا لشکر وتی بیہار ءِ پدا ہلکانی سرا بمب گوارگا انت۔ اے دمگ ءَ گوں مردماں راوت نہ بئیگ ءِ بنیاد ءَ دنیگت مردمانی جانی ءُ مالی تاوانانی دلجمیں ہال رسگا نہ انت۔ چہ بلیدہ ءِ لشکری بنجل ءَ بمبگواریں بہلگرداں بال کرتگ ءُ دیم پہ زامران ءَ شتگ انت۔ یکشنبہ ءِ روچ ءَ ہم آواران، کیچ ءُ پنجگور ءِ دمگاں پاکستانی لشکر ءِ میتگانی سرا لشکر کشی برجاہ بیتگ۔ دمگ ءَ ساڑی ئیں پاکستانی لشکر ءِ زمینی سپاہیگاں بالگردانی ہم کمک گون انت۔ شنبہ ءِ روچ ءَ بلیدہ سلو ءَ پاکستانی لشکر ءَ بیڑ برتگ ءُ رزاق ءِ کمالو آوار جتگ۔ ہمے وڑا بالگتر ءِ ہند لوپ ءَ آدم ءِ سومار ہم پاکستانی لشکر ءَ آوار جتگ ءُ برتگ۔ سبی ءَ تیل ءُ گیس شوہاز کنوکیں شرکت ءِ کارمندانی سرا بیتگیں اروش ءِ ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیئند ءَ گوشتگ، سرمچاراں سبی ءَ تیل ءُ گیس شوہاز کنوکیں شرکت ءِ کارمند گوں دیر واگیں تراکی ءَ نشانگ کرتگ انت۔ جارکش ءِ ردا سبی تلی کلگری سرمند ءَ بیتگیں اروش ءَ شرکت ءِ کارمندے مرتگ ءُ دو زدگ بیتگ۔ جارکش ءَ گڈی ءَ گوشتگ، بلوچستان ءَ برجاہیں پل پانچی کار ءُ بلوچ مڈیانی لٹ ءُ پل ءَ ہواریں شرکتانی سرا مئے اروش برجاہ مان انت۔ وتگڑیں سرکار ءِ جارکش لیاقت شاہوانی ءِ ردا بلوچستان ءَ کورونا وائرس ءِ نادراہانی کچ 376 ءَ سر بیتگ۔ کورونا ءِ آماچیں ہندی مردمانی کچ 229 ءَ سر بیتگ۔ آئی ءَ گوں مردماں پہریز ءِ دزبندی کرتگ۔ شیخ زید نادراہجاہ شال ءِ ترامکار ڈاکٹر عبدالغفار ءَ گوشتگ، شیخ زید نادراہجاہ شال ءَ داں انیگ ءَ 133 نادراہانی تہا چہ 80 ءَ گیش نادراہ وش بیتگ ءُ گساں شتگ انت۔ ماں دکی ءَ پہ تبلیگ ءَ اتکگیں دگہ 42 کس داں 14 روچ ءَ تبلیگی بنجاہ ءَ کورنٹین کنگ بیتگ انت۔ کمک دمگدار ءِ ردا 42 مردم ڈیرہ اسماعیل ہان ءِ جاہمنند انت۔ پنجگور ءَ بند آرگ برجاہ انت۔ گوارگو ءَ ہنکیندار عارف علیم ءِ چیردستی ءَ نیزگارانی سرا وردنی سامان بہر ءُ بانگ کنگ بیتگ۔ بلوچستان ءِ بنجاہی شہر شال ءِ میتگ پکیر آباد ءَ یکیں ٹک ءِ نو کس کورونا وائرس ءِ آماچ انت۔ کورونا وائرس ءِ گرگ ءَ پد یکیں ٹک ءِ نوہیں مردم ماں آیانی جند ءِ گسا کورنٹین کنگ ءِ گوشگ بیتگ انت، بلے چہ ترامکارانی نیمگ ءَ نہ پکیر آباد بند کنگ بیتگ، نہ اے کورونا آماچیں مردمانی گسانی دپ ءَ پولیس نادینگ بیتگ۔ آماچیں مردم بازار ءَ تر ءُ تاب کنگ ءَ انت، چہ ایشی ءَ آدگہ مردم ترس ءِ آماچ انت۔ ڈیرہ اللہ یار ءَ کورونا ءِ نادراہانی گیش بیگ ءِ پژدر ءَ جاندراہی تک ءِ واکداراں در سرکاری نادراہجاہانی بگیری ءَ کارروائی کنان ءَ شش نادراہجاہ بند کرتگ، وہدے کہ دومی نیمگ ءَ بند آرگ ءِ تہا نرمی کنگ ءَ شہر ءُ بازار ءَ مردمانی مچی انت، بیپاری بنجاہ پچ انت۔ زانگ بہ بیت کہ ڈیرہ اللہ یار ءَ اے وہدی کورونا ءِ 20 نادراہ است۔ نیشنل پارٹی ءَ وتی بنجاہی درشانی ءَ گوشتگ کہ گچین کرتگیں سرکار کورونا ءِ گرودار ءَ درمان کنگ ءَ بے سوب انت۔ آئی ءَ گوشتگ کہ سرکار ءِ اے نگیگیں جاوراں بے کماری ءُ ناسنگینی ءِ پدا بلوچستان ءِ مردمانی نگیگی گیش بیان انت۔ آئی ءَ گوشتگ مزن وزیر ایوک وتی جارکش ءِ گپانی سرا دلجم انت کہ آ ہمک روچ رسانکدر ءَ کئیت ءُ نادراہانی کچ ءَ گوشیت کہ سرجمیں بلوچستان ءَ ایوک ءَ پاتمہ جناح نادراہجاہ ءَ آزمائش ءِ آسراتی است ءُ آ مردماں کہ اے آسراتی درکار انت، اودا ہچ نیست۔ سیبی ءِ کمک دمگدار عنایت اللہ ءَ رسانکدر ءَ تران کنان ءَ گوشتگ، تبلیغی رمب ءِ باسکی ءِ تہا کورونا وائرس گندگ بیتگ ءُ دگہ نو کسانی آزمائش گرگ ءُ شہل ءَ دیم دئیگ بیتگ انت۔ بلوچستان ءَ کورونا واگری ءِ میان ءَ پہ تبلیغ ءَ درکپتگیں بازیں مردمے کورونا ءِ آماچ انت۔ نوشکے پولیس ءَ بندارگ ءِ مان نیاروکانی سرا کارروائی کنان ءَ بازیں دکان بند ءُ دکاندار دزگیر کرتگ انت۔ اشانی تہا گیشتر درزی انت کہ عید ءِ درگت ءَ دکانش پچ کرتگ ءُ کارش بندات کرتگ ات۔ جماعت اسلامی پاکستان ءِ بنجاہی کمک سرکماش لیاقت بلوچ ءَ گوشتگ، ماں گوادر ءَ دینی پیشوکانی بگیری ءَ ایف I R زیت ءَ پد زیرگ بہ بینت۔ آئی ءَ گوشتگ، گوادر ءِ کمک دمگدار ایف I R ءَ واتر بزیریت ءُ گوں دینی پیشوکاں گپ ءُ تران بکنت ءُ جیڑہاں بگیشینیت۔ یات بہ بیت کہ جماعت اسلامی بلوچستان ءِ کارگشاد ہدایت الرحمان دگہ لہتے دینی پیشوکانی پجیگ ءَ کورونا ءِ دم ءُ درگت ءَ برجاہیں سرکاری پرمانانی بگیری کنگ ءِ سرا ایف I R king بیتگ۔ اے میان ءَ دومی رند انت کہ مولانا ہدایت الرحمان ایف I R king بیتگ۔ دومی گشت ءَ ایف I R بہگ ءَ پد ہدایت الرحمان ءَ پدا ماں مسیت ءَ مردمانی مچی برجم کرتگ ءُ پہ اے گپ ءَ وشی درشانتگ کہ اسلام ءِ دیمپانی ءَ آیانی سرا ایف I R نبیسگ بیتگ۔ آیاں شیرکنی ہم بار کرتگ ءُ وتی وشی ءِ درانگازی کرتگ۔ شال تپتان شاہدگ ءَ پک اپ ءُ ٹوڈی گاڑی ءِ ڈیک ورگ ءَ مردمے بیران ءُ چار زدگ بیتگ۔ سیبی ءَ مردمے کوہنیں دژمنی ءِ دہناں کشگ بیتگ، کلی در محمد ءَ شاہ میر ءِ عطا محمد دہنداراں کشتگ۔ شنبہ ءِ روچ ءَ ژوب الگڈ بابڑ ءَ دو ٹکانی میان ءَ جنگ ءُ چوپ ءَ 10 مردم زدگ بیتگ۔ آواران ءِ میتگ ڈنسر، لباچ ءُ ماشی ءَ یکشنبہ ءَ 5 روچ بیت کہ چہ لین ءَ زبہر بیتگ۔ آواران ءِ جاہمنندانی گوشگ انت کہ لہتے گچینی جاہاں 10 ادار ابید بند کنگ ءَ یکشل ءَ لین ہست، بلے ڈنسر ءُ دگہ نام گپتگیں جاہاں آپ ورگ ءِ پائپ ہم نیست ءُ لین ہم نیست۔ لین ءِ نہ بئیگ ءَ مردماں پہ ورگ ءَ آپ ہم رسگ ءَ نہ انت۔ ءُ نی رویں روکپتی بلوچستان ءِ نیمگ ءَ ءُ چہ ہودا لہتے ہال گوشداریں۔ پہ بالی مدگانی گرودار ءَ بلوچستان ءُ سیستان ءَ 38,000 ایکڑ زمین ءِ سرا زہر چنڈگ بیتگ۔ گوستگیں ایرانی ماں دہ ءَ اتکگیں آر ءَ پد کاجو کئور ءِ بالادی ءَ 18 کوچگانی مردمانی راہ پرشتگ ءُ ہراب انت ءُ آ چہ کسرکند شہر ءَ سستگ انت۔ واکدارانی گوشگ انت کہ اے راہانی شر کنگ ءَ 98 میلیارد تومن پکار انت کہ چہ ایشی ءَ ارزان تر ہمیش بیت کہ اے کوچگانی نندوکیں مردم لڈینگ ءُ شہر ءَ لوگ ءُ جاگہ دئیگ بہ بینت۔ ماں کسرکند ءَ راہ ءُ دگانی تک ءِ سروک بختیار ہوتی ءَ گوشتگ، ہمے راہ ءِ درگت ءَ کہ گوشگ بئیگ ءَ انت پرشتگ، 54 کلومیٹر کئور ءِ دل ءَ انت ءُ چہ اشاں 20 کلومیٹر راہ برگ ءُ شر کنگ بیتگ، بلے 34 کلومیٹر راہ پشت کپتگ ءُ کوہانی سر ءِ مردم گوشنت کہ اے راہ پہ ہمایاں پچ کنگ بہ بیت، بلے ایوک ءَ راہانی پچ کنگ ءَ 98 میلیارد تومن ہرچ بیت، داں کوہانی سرا 18 ہلکانی راہ پچ بہ بینت۔ بختیار ہوتی ءِ ردا اے ہرچ ایوک ءَ آپکش ءُ پہلانی جوڑ کنگ ئیگ انت ءُ اے کوہی دمگاں گیشتر تلم کپنت ءُ اشانی راہ چہ کئور ءِ دل ءَ گیشیت۔ ما باید بلڈوزراں کئور ءِ تہا بہ برو کار بکنیں۔ آئی ءَ گوشتگ، ادا نندوکیں مردم کم انت، ہمک کوچگ ءَ 20 کہول انت ءُ لہتے کوچگ انچین ہم است کہ اودا ایوک ءَ چار کہول زندگی کنگ ءَ انت۔ اے کوہانی بن ءِ ہلک انت ءُ تیوک ءَ پہ وتی وراک ءُ وردن ءَ کشت ءُ کشار کن انت۔ بلوچستان ءُ سیستان ءَ 478 کس کورونا ءِ آماچ ءُ مرتگینانی کچ 42 ءَ سر بیتگ۔ 197 کس چہ دمتوسی ءَ بیران بیتگ۔ نیکشہر ءِ کوچگ کشیگ ءَ 200 مچ بن گپتگ۔ نیکشہر کشیگ ءِ کوچگ ءِ اسلامی شورکاری پتر ءِ سروک اسماعیل بلوچ ءِ ردا یکشنبہ ءِ نیم روچ ادار 12:45 ءَ کشیگ ءَ 200 بن مچ بن گپتگ۔ آس گوں مردم ءُ آس کشیں گاڑی ءِ کمک ءَ توسگ بیتگ۔ آئی ءَ گوشتگ، داں انیگ ءَ چش زانگ نہ بیت کہ مچ کدگ ءَ چون آس کپتگ، مچ ناہ بیتگ انت ءُ چہ اشانی بن گرگ ءَ کشاورد ءَ مزنیں تاوانے بیتگ۔ ءُ نی رویں پاکستان ءَ ءُ چہ پاکستان ءَ لہتے ہال گوشداریں۔ سوئی نادرن ءَ پاکستان ءِ کورونا وائرس ءِ کمکی پوڑی ءَ 19 میلیون کلدار داتگ۔ پاکستانی سرکار ءِ واکدار اسد عمر ءَ گوشتگ کہ سرجم ءَ بند آرگ بیت نہ کنت، مردم نادراہی ءِ پجیگ ءَ چہ شداں ہم پاریزگ لوٹ انت۔ انگلستان ءَ کورونا وائرس ءِ پژدر ءَ پاکستان ءِ کمک ءِ جار جتگ۔ پاکستان ءَ دگہ 22 مردم چہ کورونا وائرس ءَ بیران، بیران بیتگیں مردمانی کچ 167 ءَ سر بیتگ ءُ 8175 مردم چہ کورونا وائرس ءَ نادراہ انت۔ سرجمیں سندھ ءَ پرپٹانی دو پشتگی ءِ سرا بندش جنگ بیتگ۔ چہ ہندوستان ءَ پاکستان ءَ اتکگیں 41 جنینانی تہا کورونا وائرس گندگ بیتگ۔ ءُ نی رویں ایران ءِ نیمگ ءَ۔ داں یکشنبے ءِ نیمروچ ءَ 31 پروردین ءَ دگہ 1343 کس کوویڈ 19 ءِ نادراہی ءَ گپتگ۔ درسی کچ 82211 ءَ سر بیتگ۔ گوستگیں 24 ادار ءَ ماں ایران ءَ 87 کس چہ کورونا ءَ بیران بیتگ۔ ایران ءِ مہتر حسن روحانی ءَ گوشتگ، کورونا ءِ نادراہ ءُ چہ اے نادراہی ءَ مروکانی کچ کم بیتگ۔ امریکی مہتر ٹرمپ ءَ گوشتگ، اوباما ءِ باریگ ءَ دری کارانی وزیر جان کیری ءَ ایران ءَ 1 میلیارد ءُ 800 میلیون ڈالر داتگ۔ ایران ءِ دری کارانی وزیر جواد ظریف ءَ ماں ٹویٹر ءَ امریکی مہتر ءِ پسو ءَ گوشتگ کہ آیوکیں ماہاں ایران گوں دگہ ڈیہاں وینٹیلیٹر بہا کنت۔ ٹرمپ ءَ چدو پیش گوشتگ ات کہ آ ساڑی انت ایران ءَ وینٹیلیٹر بہ دنت۔ یکشنبے ءِ شپ ءِ ادار 12 ءَ مردمانی نپتی کارڈ بزاں کارت سوخت چارج بیان۔ قم ءِ دینی وانگجاہانی سروک آیت اللہ علی رضا اہراپی ءَ آرتھوڈوکس چرچ ءِ کارگشاد ءَ نمدی نبشتگ ءُ گوشتگ کہ آ کورونا ءِ پژدر ءَ گوں آرتھوڈوکس چرچ ءَ ہمکاری ءَ ساڑی انت۔ یورپی صنعت ءُ راجانی صنعت ءِ دیمروی مراگش، UNDP ءَ آمون ءِ میان استمانی تلاہوگ ءِ سرسبزینگ ءَ 1 کروڑ یورو ءِ کمک داتگ۔ ءُ نی رویں مزن ہور ءِ نیمگ ءَ ءُ چہ مزن ہور ءِ جتائیں ڈیہاں لہتے ہال گوشداریں۔ اومان ءَ چہ کورونا ءَ دگہ 86 مردم نادراہ بیتگ۔ درسیں نادراہانی کچ 1266 انت۔ اومان ءِ استان مشکت ءَ گاڑیانی اوشتارینگ ءِ سنگ داں دیمتر ءِ پرمان ءَ پہل کنگ بیتگ انت۔ اومان ءِ سرکاری راوتی تک ءِ نیمگ ءَ گوشگ بیتگ کہ اے ہال دروگ انت کہ ماں ڈیہہ ءَ یک پیزا رسینوکیں مردمے ءَ کورونا وائرس بیتگ ءُ چہ ایشی ءَ 70 کہول کورنٹین ءَ شتگ۔ سرکاری راوت ءِ ردا ماں اومان ءَ چشیں کار نہ بیتگ۔ کویت ءِ جاندراہی وزارت ءَ ہال داتگ کہ ماں کویت ءَ اومان ءِ جاہمنندیں مردمے کورونا ءَ گپتگ۔ اومان ءَ چہ ہندوستان ءَ زندگیں مرگ آرگ ءِ سرا بندش جنگ بیتگ۔ اومان ءِ دریاوردانی کوچگ راس مدرک ءَ کورونا وائرس ءِ پژدر ءَ بند کنگ بیتگ۔ بندن ءَ تر ءُ تابی بوجیگ ءُ ابید چہ دریاورداں دگہ مردمانی آیگ ءَ پابندی جنگ بیتگ۔ ہندوستان ءِ استان کیرلا ءَ نندوکیں ماں شارجہ ءَ بیپاری سوان رواہے ءَ وتی لچہ ءِ سرا پہلی لوٹتگ۔ آئی ءَ کورونا ءِ سرا لچہ پر بستگ، بلے مردماں ہمے گوشتگ کہ ماں آئی ءِ لچہ ءَ اسلام ءِ سرا ایراد گرگ بیتگ۔ کورونا ءِ پژدر ءَ امارات ءَ گٹیں پاکستانی مردمانی واتر کنگ ءَ دگہ گچینی بالیگ بال دئیگ بیت۔ اے بالیگ کورونا ءِ پژدر ءَ امارات ءَ گٹیں 3000 مساپراں آیانی ڈیہہ ءَ واتر کن انت۔ امارات ءِ درسیں سرکاری کارگساں کار کنوکیں مردمانی رمضان ءِ ماہ ءَ کار ادارانی جار جنگ بیتگ۔ ابید چہ ہما مردماں کہ آیانی کار ءِ لوٹانی تہا گیشیں اداراں کار کنگ اژدری انت، درسیں سرکاری کارجاہاں رمضان ءِ ماہ ءَ داں 9 ءَ بگر 2 ءَ کار کنگ بیت۔ کویت ءَ دگہ 164 کس کوویڈ 19 ءِ نادراہ بیتگ۔ نادراہانی درسی کچ 305 ءَ سر بیتگ۔ چہ ہندوستان ءَ سیادی داروکیں 60 سالی مردمے ہم چہ کورونا ءَ بیران بیتگ۔ گتر ءَ دگہ 440 مردم کورونا ءِ نادراہ انت۔ ماں گتر ءَ درسی 5448 مردم نادراہ انت۔ ءُ نی ہالانی گڈسرا چہ جہان ءِ جتائیں تک ءُ پہناتاں لہتے گچینی ہال گوشداریں۔ سرجمیں جہان ءَ کورونا وائرس ءِ آماچیں مردمانی کچ 23,31,892 ءَ سر بیتگ، 1,60,763 نادراہ بیران بیتگ۔ تائیوان ءِ زری لشکر ءِ 700 کارمند کورونا ءِ آماچ کوارنٹین کنگ بیتگ انت۔ ہندوستانی زری لشکر ءِ ہم 21 کارمند کورونا ءِ آماچ بیتگ۔ ووہان ءِ آزمائش جاہ ءَ گوشتگ کہ کورونا ما جوڑ نہ کرتگ، بلے ما چوشیں وائرسانی سرا پولکاری الم کنیں۔ سعودی عرب ءِ آمید گس ءَ 20 سال ءَ پد دو زہگانی آوار جنوکیں جنین آدمے ڈوہی لیکتگ ءُ آئی ءَ ڈنڈ داتگ۔ کورونا ءِ پژدر ءَ اے سالی انگلستان ءِ شہبانک ءِ بیتن روچ ءَ جشن گرگ نہ بیت۔ نائیجیریا ءِ لشکری سروک ابا کیاری چہ کورونا ءَ بیران بیتگ، مارچ ءَ چہ جرمنی ءَ برگردگ ءَ پد نادراہ بیتگ ات۔ امریکہ، بنگلہ دیش، جرمنی ءَ مردمانی زہرشانی، بند آرگ آسر ءُ باپاری بنجاہانی پچ کنگ ءِ لوٹ۔ بنگلہ دیش ءَ مزدوراں لوٹ کرتگ کہ بند آرگ ءِ میان ءَ آیاں پگار دئیگ بہ بیت۔ چہ کورونا ءَ چین ءِ گزرانک 6.8 من سدی نز اتکگ۔